نصیر آباد ءَ ہور ءَ چار روچ گوستہ، بلے انگت ءَ آپ دگانی سرا تالان ءَ، ضلع انتظامیہ ءِ نکاسی آپ ءِ داوا گوات ءَ برتگ اَنت۔ ڈیرہ مراد جمالی ءِ مزن دگ ءِ سرا ہور ءِ آپ ءَ مسافرانی جنجالاں دو سری بوتگ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ آپ ءِ کشگ ءِ واستہ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ اوستہ محمد ءَ ہور ءُ ہار ءِ سبب ءَ ایمرجنسی نہ بوگ ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءُ چیف سیکرٹری بلوچستان ءِ نیمگ ءَ ہمک ضلع ءَ ایمرجنسی سینٹر جوڑ کنگ بوتگ، بلے اوستہ محمد ءَ ایمرجنسی سینٹر ءِ نام ءُ نشان نیست۔ پی ڈی ایم اے ءِ رپورٹ ءِ ردا بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ جتائیں ویل ءَ 16 مردم بیران بوتگ، کساس 14 مردم ٹپی بوتگ۔ جتائیں ضلع ءَ 432 لوگ سرجم ءَ تباہ بوتگ۔ 334 لوگاں کمو تاوان رستگ۔ بشی ہورانی الرٹ ءِ شنگ بوگ ءَ پیسر بلوچستان ءِ سروزیر ءَ دعوی کتگ کہ ما ہمک وڑیں گر ءُ دار ءِ واستہ تیار آں، بلے آئی ءِ دعوی دروگ بوتگ اَنت۔ اوستہ محمد تحصیل گنداخہ ءَ ہور ءِ سبب ءَ گرڈ اسٹیشن ءِ درستیں فیڈرز گوستگیں ہپت روچ ءَ بند اَنت۔ لین نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ترندیں گرم ءَ جنجالانی آماچ اَنت۔ شہداد کوٹ ءَ مین ٹرانسمیشن لائن ءِ چار پول کپگ ءِ سبب ءَ لائن ءِ سپلائی معطل اِنت۔ سینئر سیاسی رہشون ءُ پیسریگیں سینیٹر نوابزادہ حاجی لشکری رئیسانی ءَ گوشتگ کہ وڈھ ءَ جنگ بندی برجاہ اِنت، دوئیں فریقانی نیام ءَ برجاہیں جنگ ءُ چوپ ءَ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ ہلاس کنگ ءِ کوشش ءَ کنگ ءَ ایں۔ مزنیں تاوان ءَ پیسر ما وتی کرد ءَ ادا کنگ ءَ ایں۔ سردار اختر مینگل ءُ شفیق مینگل ءِ داتگیں تجویز ءِ سرا چار ءُ بچار کنگ بوگ ءَ اِنت۔ اسپیکر راجہ پرویز اشرف ءِ سروکی ءَ قومی اسمبلی ءِ دیوان، سرکار وتی مدت سرجم بوگ ءَ پیسر بازیں قانون منظور کتگ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان میڈیا ریگولیٹری اتھارٹی ترمیمی بل 2023 منظور کتگ، ایشی ءَ ابید دگہ بازیں بل منظور کنگ بوتگ اَنت۔ بلوچی زبان ءِ نامداریں ادیب ءُ بلوچی اکیڈمی ءِ پیسریگیں چیئرمین عبدالواحد بندیگ ءِ یات ءَ بلوچی لبزانکی دیوان کوئٹہ ءُ کوئٹہ پریس کلب ءِ نیمگ ءَ مراگش برجم دارگ بوتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ، بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار منیر احمد بادینی، یار جان بادینی ءُ اے دگراں گشتانک داتگ ءُ گوشتگ کہ عبدالواحد بندیگ ءَ بلوچ زبان ءِ زندگ دارگ ءِ واستہ باز جہد کتگ۔ آئی ءِ ماہتاک بلوچی ہمک ماہ شنگ ءُ تالان بوتگ۔ ٹھٹہ ءَ تیل ءِ نہاد ءَ گیشی ءَ پد ٹیکسی ڈرائیورانی بیپار ہم اثرمند اَنت۔ اے ماہ ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد ءَ گیشی کنگ بوتگ۔ چریشی ءِ سبب ءَ بازیں پڑاں مہلوک اثرمند اِنت، ہمے وڑا ٹیکسی ڈرائیور ءُ ٹرانسپورٹرانی کار ءِ سرا ہم اثر کپتگ۔ شہداد کوٹ ءَ جتائیں دمگ ءَ صفائی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک تکانسر اَنت۔ شہر ءِ جتائیں دمگ ءَ صفائی ءِ جوانیں نظام نہ بوہگ ءِ سبب ءَ دمگ ءِ جہمند کوٹو موٹو چوک ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ ننداک جتگ۔ زہرشانی ءِ سبب ءَ ٹریفک معطل بوتگ۔ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد ءَ گیشی ءَ پد سری ءِ نہاد ءَ گیشی، پیٹرولیم مصنوعات ءِ نہاداں گران بوہگ ءِ سبب ءَ اسٹیل ءِ نہاد گیش بوتگ اَنت۔ صدر آئرن اسٹیل مرچنٹ ءِ گوشگ اِنت کہ میان استمانی نہادی ءَ آسن ءِ نہاداں گران بوہگ ءَ پد ایشی ءِ اثر ہندی نہادی ءِ سرا ہم کپتگ اَنت۔